ہک مسدس سماعت فرماؤ۔ ارشاد، بسم اللہ۔ کہ میݙے ارمان سارے دفن تھی ڳئے، میݙے ارمان سارے دفن تھی ڳئے، میݙی غربت دے بے رحم غستان وچ۔ واہ واہ۔ میݙے ارمان سارے دفن تھی ڳئے، واہ واہ۔ میݙی غربت دے بے رحم غستان وچ۔ میݙا بچپن، جوانی ݙوہیں رل ڳئے۔ واہ۔ اچھا۔ میݙا بچپن، جوانی۔ جوانی ݙوہیں رل ڳئے، ہن ٻڈھیپے دے آثار نقصان وچ۔ واہ واہ۔ تیݙی رحمت دی لوڑ اے میݙا مالکا۔ اچھا۔ تیݙی رحمت دی لوڑ اے میݙا مالکا، پھس ڳیا ہاں غریبی دے طوفان وچ۔ میکوں لڳدے جو موسیٰ حیاتی میݙی ہے گزرنی غریبی دے زندان وچ۔ ہائے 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 ہائے، بہت اچھے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ میکوں لڳدے جو موسیٰ حیاتی میݙی واہ واہ۔ ہے گزرنی غریبی دے زندان وچ۔ ایں ستمگر زمانے دی ظلمت دے وچ میݙا مالک میکوں بس تیݙی لوڑ ہے۔ آہا۔ ایں ستمگر زمانے دی ظلمت دے وچ میݙا مالک میکوں بس تیݙی لوڑ ہے۔ اپݨی رحمت دے صدقے رحیمی ݙکھا، تیݙے اݨ کھٹ خزانے کوں کیا تھوڑ ہے۔ اور ہک ہور مسدس سماعت فرماؤ کہ تیݙی راہ اچ مسلسل سفر کیتے ہن۔ واہ۔ تیݙی راہ اچ مسلسل سفر کیتے ہن، میݙے پیریں دے چھالے گواہ ہن سڄݨ۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ تیݙی راہ اچ مسلسل سفر کیتے ہن، میݙے پیریں دے چھالے گواہ ہن سڄݨ۔ باجھ تیݙے ویرانی مقدر تھئی، گھر دے چپ چاپ ڄالے گواہ ہن سڄݨ۔ باجھ تیݙے ویرانی مقدر تھئی۔ واہ واہ واہ۔ باجھ تیݙے ویرانی مقدر تھئی، واہ واہ واہ۔ گھر دے چپ چاپ ڄالے گواہ ہن سڄݨ۔ میکوں سونہہ تیݙی قربت دے لمحات دی، میکوں سونہہ تیݙی قربت دے لمحات دی، میݙی فریاد نالے گواہ ہن سڄݨ۔ سارے موسم تیݙی یاد وچ گزرے ہن، اے انہالے سیالے گواہ ہن سڄݨ۔ سارے موسم تیݙی یاد وچ گزرے ہن، اے انہالے سیالے گواہ ہن سڄݨ۔ واہ واہ واہ۔ ہک زمانے کنوں منتظر ہاں تیݙا، واہ واہ۔ میکوں جی کر سڄݨ، میݙے ݙکھ ٹال ݙے۔ ہک زمانے کنوں منتظر ہاں تیݙا، میکوں جی کر سڄݨ، میݙے ݙکھ ٹال ݙے۔ اپݨی قربت دی آغوش ݙے کے سڄݨ، میݙی زندگی دا ݙیوا ولا ٻال ݙے۔ ہائے۔ واہ واہ واہ۔ اور ہک قطعہ سماعت فرماؤ۔ بسم اللہ۔ سبھے لڳدے، سبھے سنگتی، سبھے پیارے وسر ڳئے ہن۔ واہ واہ۔ سبھے لڳدے، سبھے سنگتی، سبھے پیارے وسر ڳئے ہن۔ مناظر تیݙے نکھڑݨ دے میکوں سارے وسر ڳئے ہن۔ سبھے لڳدے، سبھے سنگتی، سبھے پیارے وسر ڳئے ہن۔ مناظر تیݙے نکھڑݨ دے میکوں سارے وسر ڳئے ہن۔ تیکوں سانول اے آکھیا ہا جو تارے تروڑ گھن آساں۔ تیکوں سانول اے آکھیا ہا جو تارے تروڑ گھن آساں۔ میکوں ہر ڳالھ بھل ڳئی ہے، میکوں تارے وسر ڳئے ہن۔ واہ واہ، ٻہوں چنڳا یار۔ میکوں ہر ڳالھ۔ اور ہک ہور قطعہ سماعت فرماؤ کہ جݙݨ جانی کھل الویندے، جان آرام تے آ ویندی ہے۔ اچھا۔ جݙݨ جانی کھل الویندے۔ کھل الویندے، جان آرام تے آ ویندی ہے۔ ساہ ساہ سکھ دا ساہ گھندا ہے، سوچ کلام تے آ ویندی ہے۔ واہ واہ۔ ساہ ساہ سکھ دا ساہ گھندا ہے، سوچ کلام تے آ ویندی ہے۔ منظر سارے بدل کراہیں، منظر سارے بدل کراہیں، عین شباب تے کیوں نہ آون۔ او جو سنبھڑی سنگھری ستری ٹر کے بام تے آ ویندی ہے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ۔ اور ہک غزل دے چند اشعار کہ رت جڳے جاڳدن اے جڳارے تیݙے۔ رت جڳے جاڳدن اے جڳارے تیݙے۔ اے جڳارے تیݙے۔ حال پچھدن تیݙا چندر تارے تیݙے۔ رت جڳے جاڳدن اے جڳارے تیݙے۔ حال پچھدن تیݙا چندر تارے تیݙے۔ اے میݙی نندر ہے، نندر واری تیݙے۔ اے میݙے خواب ہن، خواب سارے تیݙے۔ اے میݙی نندر ہے، نندر واری تیݙے۔ اے میݙے خواب ہن، خواب سارے تیݙے، اساݙیاں ٻاہیں دے وچ ستے اسمان ہن۔ اساݙیاں ٻاہیں دے وچ ستے اسمان ہن، جے توݨی نال ہن پئے سہارے تیݙے۔ اساݙیاں ٻاہیں دے وچ ستے اسمان ہن، جے توݨی نال ہن پئے سہارے تیݙے۔ توں ٹریں تاں ہک حشر برپا تھیے۔ توں ٹریں تاں ہک حشر برپا تھیے، اے ݙکھے ویݨ آہیں کمبارے تیݙے۔ اساں بݨ رول رلدے ودوں در بدر، ساݙے رل ڳئے وصالی نظارے تیݙے۔ ذات میݙی دا موجب تیݙی ذات ہے، اے اکھیں تیݙیاں اشکبارے تیݙے۔ اور ݙو ترے ݙوہڑے سݨا کے اجازت چاہساں کہ اے اڄ یا کل یا پرسوں نئیں، ساݙا سال پسال زوال اچ ہے۔ واہ، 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 واہ۔ تاڑی بھائی، بھرپور تاڑی۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ، بہت نوازش۔ واہ، واہ، واہ۔ اے اڄ یا کل یا پرسوں نئیں، پرسوں نئیں۔ ساݙا سال پسال زوال اچ ہے۔ واہ، واہ۔ ساݙے بھاݨ تے کھرلیاں خالی ہن، بکھ مردا مال زوال اچ ہے۔ ہائے، ہائے، واہ، واہ۔ ساݙے بھاݨ تے کھرلیاں خالی ہن، بکھ مردا مال زوال اچ ہے۔ اساں مستقبل دا کیا سوچوں، اساں مستقبل دا کیا سوچوں، فی الحال تاں حال زوال اچ ہے۔ ساکوں ملک دے حاکماں انج لٹیے، ساݙا ڄمدا ٻال زوال اچ ہے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی۔ واہ، واہ، واہ۔ اے اڄ یا کل یا پرسوں نئیں، ساݙا سال پسال زوال اچ ہے۔ ساݙے بھاݨ تے کھرلیاں خالی ہن، بکھ مردا مال زوال اچ ہے۔ اساں مستقبل دا کیا سوچوں، فی الحال تاں حال زوال اچ ہے۔ ساکوں ملک دے حاکماں انج لٹیے، ساݙا ڄمدا ٻال زوال اچ ہے۔ اور ایک اور ݙوہڑا ہے کہ لکھ حمد اے جیویں لنگھ آوے، لکھ حمد اے جیویں لنگھ آوے، کیا پچھدئیں حال فقیریں دے۔ لکھ حمد اے جیویں لنگھ آوے، کیا پچھدئیں حال فقیریں دے۔ کیویں پوہ دی رات کوں کلیاں وچ ہن سمدے لال فقیریں دے۔ ہر ݙنگ نت روز دا ݙنگ مارے، ایں گزرن سال فقیریں دے۔ تیݙے ملک دے ہر فٹ پاتھ اتے رل ڳئے ہن ٻال فقیریں دے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ اور ݙوہڑا سماعت فرماؤ کہ اوندے نکھڑݨ دا کیا حال سݨائیں، ساݙے حال اچوں حال نکھڑدا ڳئے۔ اوندے نکھڑݨ دا کیا حال سݨائیں، ساݙے حال اچوں حال نکھڑدا ڳئے۔ ساݙے چھیڑو راہیں رل ڳئے ہن، ساݙا چردا مال نکھڑدا ڳئے۔ ساݙی روح دی بھوئیں تے رات آ ڳئی۔ سئیں۔ بسم اللہ۔ ساݙے روح دی بھوئیں تے رات آ ڳئی، گھن سوجھلے نال نکھڑدا ڳئے۔ او نکھڑے موسیٰ نال اوندے، ساݙا بخت اقبال نکھڑدا ڳئے۔ جیو۔ اور آخری ݙوہڑا ہے کہ ارشاد۔ میں منظر تیݙے نکھڑݨ دے کیویں بھالاں دید دباؤ اچ ہے۔ میں منظر تیݙے نکھڑݨ دے کیویں بھالاں دید دباؤ اچ ہے۔ بت سولاں سودھ سمالا تھئے، دل ہجر تیݙے دے گھاؤ اچ ہے۔ تن تانگھ دے سیک تے سڑدا ہے، روح مونجھ دی ٻݙدی ناؤ اچ ہے۔ انگ انگ سکدے تیݙے میل کیتے، اکھ راہ تے ہے کن کاؤ اچ ہے۔ واہ، واہ، واہ۔ بھرپور تاڑیاں بھائی۔